رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله. والنجم إذا هوى. والنجم إذا هوى. ما ضل صاحبكم وما غوى. ما ضل صاحبكم وما غوى. फिर से पढ़ें, पेश को थोड़ा और होंठों को गोल करके अदा करें. ما ضل صاحبكم وما غوى. صاحبكم وما غوى. وما غوى. फिर से ما ضل صاحبكم وما غوى. وما ينطق عن الهوى. وما ينطق عن الهوى. وما ينطق عن الهوى. وما ينطق عن الهوى. إن هو إلا وحي يوحى. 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 علمه شديد القوى. علمه شديد القوى. ذو مرة فاستوى. ذو مرة فاستوى. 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 वा या वा, क्या मखरज है? क्या करते होंठों को गोल या दांतों के साथ होंठ को टच करते निचले? वा वा. फिर से पढ़ें. وهو بالأفق الأعلى. وهو بالأفق الأعلى. ثم دنا فتدلى. ثم دنا فتدلى. فكان قاب قوسين أو أدنى. فكان قاب قوسين أو أدنى. فأوحى إلى عبده ما أوحى. فأوحى إلى عبده ما أوحى. ما كذب الفؤاد ما رأى. ما كذب الفؤاد ما رأى. أفتمارونه على ما يرى. أفتمارونه على ما يرى. ولقد رآه نزلة أخرى. ولقد رآه نزلة أخرى. عند سدرة المنتهى. عند سدرة المنتهى. عندها جنة المأوى. عندها جنة المأوى. إذ يغشى السدرة ما يغشى. إذ يغشى السدرة ما يغشى. ما زاغ البصر وما طغى. ما زاغ البصر وما طغى. لقد رأى من آيات ربه الكبرى. لقد رأى من آيات ربه الكبرى. أفرأيتم اللات والعزى. أفرأيتم
والعزى أفرأيتم اللات والعزى ومناة الثالثة الأخرى ومناة الثالثة الأخرى फिर से ألكم الذكر وله الأنثى وله फिर से تلك إذا قسمة ضيزى إن هي إلا أسماء سميتموها أنتم सम्मयतुमूहा मीम पर क्या हो रहा है? किस तरह करेंगे इस लफ्ज पर गुन्ना? ठीक है, फिर से पढ़े इन हिया سميتموها أنتم وآباؤكم ما أنزل الله بها من سلطان إن يتبعون إلا الظن وما تهوى الأنفس ولقد جاءهم من ربهم الهدى أم للإنسان ما تمنى فلله الآخرة والأولى وكم من ملك في السماوات لا تغني شفاعتهم شيئا إلا फिर से إلا من بعد أن يأذن الله لمن يشاء ويرضى
ला युसम्मून है, फिर से पढ़े। ليسمون الملائكة تسمية الأنثى وما لهم به من علم إن يتبعون إلا الظن وإن الظن لا يغني من الحق شيئا من الحق شيئا मीनल लाम के ऊपर कलकला होगा नहीं, फिर से पढ़े। वो इन्न ظن فأعرض عمن تولى عن ذكرنا ولم يرد إلا الحياة الدنيا ذلك مبلغهم من العلم إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بمن اهتدى سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.